الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله من الشيطان الرجيم. ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه بآياتنا فاستكبروا وكانوا قوما مجرمين. فلما جاءهم الحق من عندنا قالوا إن هذا لسحر مبين. قال موسى أتقولون للحق لما جاءكم أسحر هذا ولا يفلح الساحرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و مئے شہناز و مہروانیں مات گہار و مئے چک و اولاد۔ ما و شما دیست کہ اللہ پاک ءَ مارا اے مبارکیں ارشاد پیش داشت کہ چہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام ءَ رند ہم بازیں امت و پیغمبری دور و زمانگ اہت کہ عہد و دور کہ گوزان بوتنت، نوبت اہت پہ فرعون و حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام۔ گڑا فرمان کہ اے نوبت کہ اہت، ثم بعثنا من بعدهم موسى وهارون إلى فرعون وملئه۔ گڑا اللہ فرمان کہ من دیم دات اے دوئیں براتانا، سیدنا موسیٰ و ہارون علیہم السلام۔ اے دوئیں واجہ اللہ وتی رسول کرتنت و دیمی داتنت پہ فرعون و آئی راجے میر و سردار و مالدار و دولتمند و ہستومندیں مردمانی گورا۔ یعنی ہما طبقہ کہ چہ فرعونی جندا و رند پدا آ چاگرد ءِ تہ ءَ ڈلگیں مردم اتنت کہ آیانا حقے و حسابے ہست ات مخلوق ءِ سرا، نام و تواری واہند اتنت، خبرش گوش دارگ بوت و چہ آیاں بیم و ڈاہ ہم زورگ بوت۔ گڑا اے مردمانی گورا ہم اللہ ءِ رسول و قاصد بوتنت، اے دوئیں بزرگوار و اہتنت۔ و فرمان کن بآیاتنا، من اللہ ءِ حکم ہم آیانا گون اتاں، دلیل ہم گون اتاں، مدد ہم گون ات گون آیاں، نشانی ہم گون ات، ہر چیز ات، ثبوت و دلیل گون ات و اہتاں فرعونی کرا و فرعونی راج ءِ زنڈیں واجکارانی کرا۔ بلے آیاں چے کو؟ چے رواجی شتاں گوں اللہ ءِ رسول و قاصد ءَ؟ فاستکبروا، مان نیارگش بنگیج کو۔ وترش برزتر زانت چہ اے خبرا کہ اللہ ءِ رسول و قاصدی خبر رسول۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ گپ ءِ زورگ ءِ جاہا آیاں وتا چہ اشی باز برزتر زانت، ما موسیٰ ءِ ہبرا بزوریں؟ فاستکبروا، وقتی کہ وترش برز لیکت و مزن لیکت و چہ اللہ ءِ حکمانی زورگا وترا مہمترش زانت، وکانوا قوما مجرمین۔ اشی وجہ اش ات کہ آ یک جرم کنوکیں قومے جوڑ بوتاں و ہست اتاں ہم ہمے۔ آیاں جرم مانا پروشگ اللہ ءِ قانون و حد و حدودانا۔ ہمے فرعون کہ وت بادشاہی و وتی منت ءِ اندازہ خدای لیکت ات، اشی حکم اگر کسی ءَ پروشتیں، تنی وقتی بنی اسرائیل ءَ اے نوبت نہ اتت کہ کسی آئی حکومت ءِ دشمن بی، بلے پیدا بوتگیں ہر بنی اسرائیلی مردیں چکے سرگ کش برت و دور دات۔ و جنیں آدمانش اشت پہ وتی مولدی و پہ وتی خدمت و پہ وتی دستبوجی و ایردستی۔ تنی وقتی نہ چہ اے نوبت اتت کہ آیانی حکومت زوال ببی، نہ آیاں اے پیمیں کارے کرتت۔ خطر ات کہ بلکہ یک روچے چہ اے راج و قوما اے پیمیں مردمے پیدا ببی۔ بلے وت اللہ ءِ حکم پروشگا اتاں، ہما حالتے کہ اللہ ءِ ذات آیانی قدرت و طاقت ءِ واہند ات و آیانی جند ءِ ہم واہند ات۔ جرمش کو۔ و چد مستریں جرم چی ببی؟ فلما جاءهم الحق من عندنا، وقتی کہ آیانی کرا گوں ثبوت و دلیل آہت من اللہ شریعت، چہ من اللہ طرف، من عندنا، چہ من اللہ گورا، منی دیم داتگیں شریعت کہ آہت آیانی کرا، قالوا، آیاں چے گوشت؟ ان هذا لسحر مبین۔ اے و سک ظاہریں سحرے، یک لٹے ہشکیں، تو اشرا جنے پہ زمینا، اے بلاہیں اژدہائی بی۔ ہمے اژدہایا کہ پدا تو دست برے کنے، اے پدا ہما لٹ بی، چدو مستریں سحر، چدو سر ظاہر تریں سحر، اے و ظاہریں مکری ہنرے۔ بود و کمال سحری کہ تو یاد گپتہ، نوں آہتگے کہ وتی ہمے سحر زرت۔ قرآن کریم آیتانی تہا ایک چم پچ کنوکیں عبرتی قصہ و داستان باز رنگا ہستیں، باز جاگہ ہستیں، تاکہ انسان بیحال مہ با۔ یک خبری یک جاہے بوت و پدا بیحالش کو، جاگہ پہ جاگہ، دمان پہ دمان، صورت پہ صورت۔ اے حالت و قصہ کائیں کہ انسان چہ وتی راہ منحرف مہ بچک، تو روگ تہا ہے، یک پیم، یک پیم۔ چکا اینگو آنگو مترین و وتا چپی مکنائیں۔ گوشتش کہ ان هذا لسحر مبین، ایو سبحان اللہ، ایو یک سرظاہریں سحرے، اے سرظاہریں سحرے۔ منگ ءِ بدلا، قبول کنگ ءِ بدلا، اللہ ءِ حکم و آیتانش سحری کرت و اللہ ءِ رسولانا سحرگرش گوشت۔ اور موسی علیہ الصلوۃ والسلام آیان گوشت، اتقولون للحق لما جاءکم اسحر هذا؟ چی خیال ہے شما؟ شما گنوک نہ ہے؟ شما سار و سدے تہا ہے کہ شما اللہ ءِ طرف اہتگیں حقا را کہ اہتا و شما دیما این گندتی پہ چمان وت، ہمشر شما سحر قرار دے؟ ولا یفلح الساحر۔ شما ہم زانت اے خبرہ، من ہم زاناں اے خبرہ کہ سحرگر پہ منزلہ و مراد وتی نہ رسنت، چوشیں دوریں راہی و منزلے اثر نہ بنت کہ ابو شم بس ہمیں سحر زورا ما چہ اول تا آخر وتی درہیں کارا کن۔ سحر یک عارضی و دمانکی چیزے۔ ہما قطرہ کہ ساحر وتی سحرا کن، ہما وقت آئی اثر کے رندا پدا آئی خبر خلاص بی۔ و اے اللہ کہ منا داتگن بود و کمال و طاقت، اشاں شما گندیت کہ منی ہمراہ چہ اے لٹ بہ بیت یا اے بہ بیت کہ من وتی دستا وتی سینگا بجنان و پدا شمارا پیش بدارن کہ یک روشنائی کہ نہ بیماری یہ سبب آئیں، نہ دگہ علتے و آزارے، تو میں صحیح و سلامتی موسی ہما پیم کہ شما ہما پیم صحت و سلامتی و چم و گوش و ہوش و فکر در برابر۔ اے یک حقے کہ شمئے کرا اہتا، اے حقا انکار مکنت و بزانت کہ سحرگر کامیاب نہ بنت و پہ وتی منزل و مقصد یا نہ رسیت۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام چہ اللہ رب العزت نبیانی فہرست و شمار تہا ہما بزرگواریں رسولے کہ آرا اللہ رب العزت یک بدترین ذلت و ذلیلیانی تہا کپتگیں قومیے چہ بدترین ظالم و خونوار و جابریں حاکمی دستا آزاد کنگ و آ دور و زمانگے تمامیں انسانیت ءَ را، ہمچو کہ حضرت موسی علیہ السلام قوم تہا فرعونی آئی تہا ہم شامل انت و فرعونی دربار میر، سردار، نواب، مزن مزنیں ملیونر، دولت و ہستی واہند، اے تماماں اللہ ءِ گورا بیار۔ یک مردمے گوں یک لٹے۔ اے وت آیتے چہ اللہ ءِ طرفا۔ اے وت یک دلیل و حجتے چہ اللہ طرفا کہ زور و طاقتانی مالک اللہ جند انت۔ گپ دیماترا روت انشاءاللہ دیمتری آیتانی تہا۔ مرچی گوں ہمے دانکاں وتی دیوانا آسر کنیں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.